పరాగు యక్ మనిషాత కస్య ఆది మర్దుమ్య మనిషాత అంశాలు బచ్ منشیات منشیات خلاف منشیاتا کے لوگ سوت کگا منشیاتا ورنہ زندہ لاش کو تگا منشیات سببا میں چوک آئینی لوگ واجا زندگا بلے جنو زاما ماں تو پیت ارسی گا ای شیطانی حرکت کے بچلا مکہ ماں کا یہ وہ دیتا پرا چوکر چوکر کتا بستا ای ریاست دیما یک شام آتی اور باند آئیش کے خلاف وقتی کہ تو حق دو تیری کے گپا نظیر ہے باند حق دو تیری کا ادھا ہزاروں مردمانی ریلی کشتا مرد آدمانی باندھا میں مات کو آر در کائیں اس ظلم خلاف آگوشا اعلان کنا کہ میں ظلم راضی نہیں بیگو آئیں بچ کہ مرچی ای هر لوگ مسئلہیں هر خاندان مسئلہیں بلوچستانا کہ ریاست ای ریاستا وطی چندتا رمیز پیدا کتا وطرا وور اگئی اگا سرپت بھی بلوچانی ای بچ گوارانی سالو کے براب ماتانی بچ قید کانا ٹارچر سلہ کتگانا ای مسجدہ لاش دور داتا ماورای عدالت ماورای قانون اے نائنصافی خلاف باندھا مات گوار درائے گا یک جیتی گو ہما مات گوارا گو کہ قدم قدم اسرا پریس کلب آئیں دیما اس شہر شہر اسلام آبادا کراچیا پہتی چکاں پہ پہتی براتاں پہ رو درائے گا گوادر اس تاریخ لکھی کہ ہزار ہی تعداد مات گوار باندھا در کیا ہے وہ یک جیتی کرنا کالر ازر بیزری ازر ہزاروں سال میں گی ایمے براتی ازر ہما زری کہ یہ سببہ ای دگار سببا ہزار سالیں بلوچا ہوتی روش تیلان داتگا ہوتی زند گوازیں تھا وچھا لیا آزر آیا سنچ کنک بے گئی آودا بدہ خوری بے گئی و ہمیں مردوں کہ ادا مخالفت کر گئے اک تو تیری کے بدہ خوریا وط ہو رہا بلوچ ناما ہو رہا ازر کہ دا مخلوق ربی روزگار کنک ازر روگا میں مائی گیرا تنگ کنک بلے دوستان تئی کا اجازت ہستے اس ذرے بربادی ہے آئیے خلاف باندھا میں شیر زالے ہوں سنگین مات و گوار چوک درائے گا اصد کن گیا کہ میں برات میں چوک حق کے سرا بادر کجام سانم آگئے قانون لیدہ گم پہ بادر صرف بلوچستان اب بارڈر نڈو کی ہے بارڈر دگی جگہ بھی آستا ہے پاکستان دگی حصہیں بھی آستا ہے یک جگہ ہے بارڈر او دا ہمسائی کی کام وہ ہندوستان ہے شام ازلی دشمنی بلے او دا شناختی کارڈ سر راوک بھی ادا کسے ٹوکن اٹھ کتا بھتا خوری میں غریبی کسے چکاں میں براتاں آیاں سو روتی ماتواریں وقت بارڈر کارا آیاں کار اجازت نیستے اے ظلم خلاف باندھا ماتوار بھرائے گئے چیک پوس حق دو تیری کا اے نگوشتا حق دو تیری کا اوشتا غیر ضروری چیک پوس لوگانی سر کبسا بلوچی لوگیں گومازی اکیا شتا دھبایا کار کتا لوگیں بستا مزلے لوگے شوکے آئیں شوکے یہ لوگ شوکے ماں بے آئیں ہمدہ برندے زانہ تی پیو کا تی کسی بھلو کے جھیزا زانہ آئی تو پڑتا ایک ہو جائے انصاف ہے ادھا تو ریاست واسطہ محبت پیدا کر گئے یا نفرت نفرت تو پیدا کر گئے چوشی چیک پوسٹ آپ تو تحریک نمنی ناصر آبادہ لوگ آئیں اس طرح
کلاچا اسکول آئیں سرا لوگ آئیں سرا ہر جا گیا ایشان کے منی بیزت کنگا پو منی تزلیل پو منی سبق کنگا پاڑ بھی تگا ایچ ایک پوست و مانا من نے باندھا ماتوار درائے گیا ہمیں چیزیں بھی خلاف ہوتی عزت و نام بسوا ای جدو جیدہ چلو چار روچے مانش تگیں اس یہ جواب آزانے چیک ہوتا لگو رہے سرکارا ای بزدرم ای پائیا لانت شمارا گو تھی فائیا را تو ترس بھیم کیا دے گے ترس بھیم امائیا بے دے کہ یہ ترس نہیں تھا آئیے بھیم نہیں تھا آئیے شیطانی حرکت نہیں تھا آئیے تی رستری نہیں تھا تو پم مارا چی پشکیت کا ماں پہ ترسی چی تو پشکیت کا ماں پہ ترسی چی تو پشکیت کا پم مارا مارا گار کنگا پہ اتنی مارا امباز کنگا پہ عزت ننگو ناموس غیرت مارا امباز کنتے مارا آستے مرک بی بی اتی حق کا پتلائیں گار کنگا پہ مارا اچنے مارا اس نلوٹی بی میں جو دکھ دو تیری کے ادھا حق دو تیری کے یک جوتکاری بھی اتی ذاتا پو جنگا نہیں پچھا حق دو تیری کے جدو جیدا حق دو تیری کا نہ اختیار گونی حق دو تیری کے کرا نہ مرا تھا حق دو تیری کے تو کرا جمہوری مزامتا ظلم خلاف مزامتا اے ہر کس کا نگے اے شعور حق دو تیری کا پیدا کتا کیا گا یک لوگے بنے میں شوے درستائیں لوگے میں شوہ دروگ رہے ہیں آسا بے کشی بچہ آسانہ خوشیاں دگرے لوگا بھی گئے سجے لوگوں میں اس شعور اب تو تیری کا پیدا کتا اجتماعی کہ یہ جنجال یہ مسئلہ میں اجتماعی ہوں ایشا ماما آدھی حناس کت کنے ایشا اسلام ماما آدھی فتح حاصل کت کنے کہ ماں متحد میں بھی یک جاگہ میں بھی یک وشت میں بھی حق تو تیری کے نعرہ ہمیشہ اتیاد ہو یک جیتی وہ تھی حق کہاں پہ بجائے چلو چار روچہ ای جمہوری حق کا ماننک ایف آئی آر اچھا ایدہ گزار کس ہوتی حق کا نوچی ایف آئی آر بلے ای دور نی تی وستا نی سرے جہل کنک شتا نی سرے گار کنک پوتی راہ پر رائے حق کا موتی سرہ گار کنے بلے سرہ جہل نکنے پچھا ماں سر پدیں میں ایمان ماں حق کے سریں ماں سیاہکار و دوست نہیں ای جدو جہدے جدو جیدتا قید و بند ہو کے جدو جیدتا سختیوں کا ہیں جو دیتا تاکہ گلا تاکہ آستوں کا مان نہ کنے ہشت جوڑ نبی یہ ہشت کے جوڑ بھی یہ ترین گلا چی اسی آئے کرندے آسا مان کنے کشن یہ ہشت جوڑ بھی جدو جید قربانی لوٹی اور ایک قربانی حق دو تحریک جوتکارا ما سلام کنا ذلہ گوادر عواما ما سلام کنا کہ آیا ای تحریک بنیاد ارکتا حق دو تحریک بنیاد ارکتا اوہ یہ میسیجی ای پیغام پتے ہوگے بلوچ قوما پتے ہوگے مظلوم قوما پاتے ہوگے مظلومی طبقہ پو کے پاتے ہوگے پاکستانے گا کہ پاندھائے ہوتی اکھائیں واسطہ تکلیف کنے اکھ دو تیری کے گا واتی اکھا پو پاندھائے واتی راج سا پو پاندھائے ایشو میں حق کا چوئے دا دیگ نبا حق رستران گونا رستران چھے پچ گری گیا راج گونا اور مخلوقوں گندے گئے مخلوقوں پا شعوریں عوام بے شعور نہیں عوام نزاندکار نہیں عوام آر اکلا عوام آر شعورا عوام آر ترہو ظلم دیتا عوام آر ترہو جب دیتا عوام آر دیتا منی کماشنی دیما بیزت بیتگا مخلوقہ دیتا منی مات بارے کے جگ بیتگا تزلیل کرک بیتا مخلوقہ دیتا منی مائی گیرتا یابا کسے مرگا بنائی نک بیتا مخلوقہ دوستے چیز دیتا مخلوقہ ذاتا اگم بہدریا چورتا گم کسی شانی خلاف پالت کا ہدایت تو رحمان مخلوق عملا گندگی او عوام شمیں حق کہیں عوام شمیں حق کہیں پمش کا بازی نہیں لا پانی کیسے پیچھے سے اسے پانیر بادو آرتے گی یہ جدو جہد ہے اوی جودہ پو
متحد اتحاد متحد بیتا اچھو میں شمارا پیسرا گو کہ پروپیگنڈا ہے یہ پروپیگنڈا ہے پہلے پتہ لاتے نا پیسرا شے نویتا لاتے مردو روزگار ہمیں مولانا لگائیں تکا ہمیں نے پلیتے مگس یہ وہ شوکرا بگرن دو دو آزار ایک پوسٹ یہ دائیں تھے پنچ ست دائیں تھے کدی کدی آگا تابے نکاں گوڑ دائی گے بھی دائیں تھے کارا کو شاہی روزگار دارت کا ایشان بلے ایشو میں قدے مردم نیا جوت کارانی ایشانی قدے آئے گا شمارا ایشانی جواب دے گا ایشانی قدہ آئے گا کیونکہ ایشانی قدے آئے گا جوت کاران جلوانا دا جوت کاران جلوانا دا اتحاد ہوتی بیدارے یونٹی ہوتی بیدارے عمل حرکت ظاہر مولانا عمل تائیں مولانا جو دے ایشو میں کر رہا نشتا آ مخلوق بو پانی تو کایا شمے کس تے ناما دولت کمائے نگا عرب پتی بیت گا خراب پتی بیت گا شما عرب شمے سودا جت گئے شمے سودا ماروا دے نوشے جیب کترا ہے زار کرے جیب کترا گوش گئے پتہ کدی کدی میں مر دم پھلا نیا چوز نہ آتم تائی سفیے مجھے آتم تائی نیا یہ جیب کترا ہے جیب کترا ہے پتر بسیا یا کہ کس کی بور رہے کماشی ہے کنڈکٹر آپ ٹکٹ بے دے شکیسک پٹے شونی بٹوا گا رہے ہیں کہ بورتا شیاں تو دروگ بندے کنڈکٹر کو تیارت ہمیشہ پدا ہمائی ہے کہ شکیسک بور رہے تھے کہ صدی کے کش بسطوں کا تو کماشاں بھی عزت کے اندہ آتی درستہ ہم کو آجا چونے سکیے چونے شرے مار دوں شرے مار دینے آئی جندے کیسک کے بور رہے تھے ایک کس دا سکی نے ایشو میں جندے دولتیں شمی نام سرا شما ارتار کس مزن کتا بلے نیت چیزی عوام باشور عوام بزان سک کی تیوا مردن ترا گوننے کئی نہیں وچی آرکا گون بھی انچو سی انچو نہیں سک کی آرکے گون نبی ترا گوا تی مردوں میں ایک آمو دس ورزے نتے جب مردوں ممائی ترا سک کیا گون بھی سکیا اگر ہوتی سرا کفن بستا اگر دے میں مولانا ہدایت الرحمان وقت تیری وتی مردما پجا پیارے اے حقانی جنگے ما تشدد قائل نے ما پرم نے سٹرگل کرنے گے ما پرم نے جد و جہد کرنے گے ریاستا ہر وعدہ بلوچ سرا الزام جتا کہ بلوچ تشدد سے نیما شتا بلے ریاست گپ دروگے پچھا ریاست پرم نے سٹرگلا آئینی سٹرگلا بھی مننے کا تیار نہیں یہ شروع مگا اپنا جانا وہ باندھ آتی کی تیاری شما درستہ کو تھا درستہ کو تھا نہیں وہ ایک ٹری جور کرنے تھا کہ فتح شما گئے مادر وطن کے واسطے موت بھی قبول ہے آخری جنگ ہم جیتیں گے آخری فتح ہماری ہوگی حقوق کے اصول تلق جنگ جاری رہے گی جنگ جاری رہے گی